بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم سیرتا گوشگائیں، گوش دارگیں۔ ما شما ہنی سال دہمی سالیں چہ رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم ہجرتا مکہ مدینہ یا۔ ما شما زانت یہ سالا بازیں احداثے بیتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم زندگیا گیشتر ہمے مردم وفد آتکہ چہ ہر نیمگا جزیرہ عربا رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم کرا اسلام جست کنگا ایمان باز آرتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیان جائزہ و انعام داتہ و آیان گوما مسلمان راہ داتہ۔ یا نشتگن مدینہ اسلام قرآن وانتہ، سکتگن، بہری کتگن رسول اللہ، لہتے ابی بن کعب کرا تو اشان سوج بدے قرآن، لہتے آدگران صحابہ کرا، فوج فوج آتکہ، فوج فوج پدان شتہ وت ملکا۔ ہنچین فوج آتکہ ہم بے انداز، گریب، مسکین، ناتوان بیتگن۔ ہنچین فوج آتکہ، یعنی چرکے پادا بیتہ، کوپگ سرا ہچی نبیتہ، چہ تنگیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ساعتا چشیں مردم گندی، توار جا مسلماناں، مسلماناں وت براتاں کمک کنے، ہرچی شمئے دستا بی، یا یک من چیزے بیارے، یک من حسابے بیارے، یا نیم من بیارے، یہ دست پرے بیارے ورگ۔ فد رسول اللہ دعوت کن صحابیاں، ہر کس آیان قدرت و اندازہ صحابہ ہر چیز روپن چہ وت لوگا کارن، بلی مسلمانا تنگیا، واریا، شدیگا شریک ببن، ثوابا شریک ببن۔ فرسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم یک رندے ہنچین وفدے آتک، سک رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان واری، شان بزگی، شان نابودی دیتن۔ فتوار جا صحابہ یا چہ رسول اللہ دیما زانگ بی، بے انداز پریشانہ۔ رندا صحابیاں ہر کسا شو وت لوگا چیزے آرت۔ چہ رسول اللہ دیما یک مزنیں کومہ جمع بی، مچے بلاہیں جمع بی، چہ گداں، پچاں، و یک کومہ جمع بی، چہ ورگاں، نایاں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی گوشی دیمی ہنچو روشن بی، ہنچو خوشحال بی، ہنچو وش بی۔ یہ چیزے دیتی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی ہما مردمہ، اولی مردمہ یہ ہمے حیرات ایر کتہ، شیا ہما ہمشی وت ثواب رستہ، رند ہر مردم رند آئی آتکہ، آیان ہم ثواب رستہ، چی اولی مردم بیتہ دئیگا۔ فہنچو یہ سال مہمیں سال یہ وفد، و ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی راہ داتہ، ہر نیمگا ہاں وت صحابہ اسلام تعلیم دئیگا، اسلام شنگ کنگا، قرآن تلاوت واسطہ، قرآن سوج دئیگا۔ رسول اللہ گوشی، خیرکم من تعلم القرآن وعلمه، شرترین مردم من امتی ہما مردم قرآن بسکن، قرآن یاد بکنن، قرآن تلاوت بکنن، قرآن بوانن و ہنچو مردمان بسکائنن، سوج بدینن، تعلیم بکنن، شرترین امتی من مردم ہمیں مردم۔ فیہ سالا ہاں چو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نامی شنگ بی دراہیں جزیرہ یا، دراہیں ملکا، دراہیں بادشاہان کرا، باز ہنچیں نادراہیں مردم ہستیں، مسکینیں مردم ہستیں، گوشتی یہ کار مئے دستا بی، ما ہتونے ہنچیں تبلیغ بکنے، ہنچیں دعوت بکنے، ہنچو وتارا بگوشے ما پیغمبریں، چے محمد صلی اللہ علیہ و آلہ وسلم چہ مارا چے شرتریں، ما تونے ہنچو بگوشیں، مارا ہمے عزت بی، ہمے نام بی، ہمے مال دنیا مارا رسی، ہمے حکومت مملکت مارا رسی، ہمے احترام مارا ہم رسی، مئے نام ہنچو شنگ بی، ہر کس زبان سرا، ہر کس مئے ناما گری، پرچی ما چو نگوشیں، چویں دعوی نکنیں۔ فیکی ہستہ نام تی الاسود، اصلی نام ابہلہ، اشی ہمے شروع کو، ہمے نیت کو، ما وتارا دعوت کنو پیغمبری۔ یمن آیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن توکا یہ سالا بازیں یمنی مسلمان بیتن، آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما شما زانت وفد خولان آتک، بازیں ہمدان آتک مسلمان بیتن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاذ بن جبل راہ دا ہمودا مسلمانان سوج دا، ہاں، وتی نفری وت چہ وت طرفی راہ دا، ہما ملک بادشاہ مستر اصلا فارسی نامتی باذان بن ساسان، اشی مسلمان بی، ایمانی آرت، ہاں، کسہ ما شما زانت، ہما وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسریا بادشاہ فارس واسطہ شش نفری راہ دا، کاگدی لکھے، ایمان بیار۔ کسرا سک زہر گپت، ناراض بی، جوش گپت۔ چطور منا یہ عربی ہے، من نوکر ہیں، عرب ملک ہچ نیا، من سرا کاگدی راہ دا، من سرا ایمان بیار، کلمہ بوان، بگوش اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ہمیں کاگدی درت، ہاں، و صحابی اذیت کتن۔ رندا وتی ہمیں باذان مستر یمن سرا راہ دا کاگدی باذان سرا، باذان یہ کتابی چین آتکہ چہ مردمی نامنی محمد، منا گوشی بیا ایمان بیا، من تابدار بی۔ تو دو نفر برو، شی لاحق نہ، من گیشتر رہ، تو دو نفر شرین ڈڈین راہ بدہ، شیا گران کارا من کرا۔ فباذان راہ دا دو نفر، یکے نامنی قہرمان، دومی راہ داتن آتکن مدینہ یا، ہمیں کاگدی گونہ، وشتی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کاگد لکتگہ، یہ کاگد ما تو راہ داتہ کسرا سرا، کسرا سک ناراض بیتہ، تو بیا مئے گوما ہمراہ بی، ما تی سپارش کنیں، ترا ہچ نکن، ترا معاف کن، تو بس مئے ہمراہ بی، بیا ہمراہ بیں، ما تی سفارش کنیں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کندگی کو، گوشتی شریں شما پرچے بروت سک مزنتن، ریشے تراشتگن، گوشت شما پرچے بروت چو داشتگن، ریش شما نداشتہ؟ گوشی مئے واجہ مارا ہنچو امر کتہ، یعنی مئے عسکری کاریں، ما ہر کس عسکری بی بروت سک میچی بداری، ریشان بتا، گوشتی لکن من اللہ سبحانہ و تعالی گوشگیں ریشان بدارے، بروتان بدارے، بروتان کم کنے، بروتان چنے، نہ، شما بروے باندا من شمارا جواب دیوں۔ شتن ہمودا دومی روچ آتکن، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتی، شمئے کسرا بادشاہ دوشی کشگ بیتہ، چوکا شیرویا کشتی و پتی کشتہ، کسرا توکا خلاف ہستیں۔ ہنی بروے باذان بگوشے یمن بادشاہ ایمان بیار، دعوت کتہ رسول اللہ اسلام۔ رندا یہ دوئیں نفر واپس آتکن، رسول اللہ دعوت داتن اسلام، قرآن وانت ہمشان سرا۔ رندا واپس آتکن یمن، باذان ہمیں حال دا، گوشتی ماری چو چین جواب داتا، گوشتی بیا انتظار کنیں۔ آ وہدی حبر حال زیت نرستہ، چند دو سہ ماہ رند یہ حبر حال آتک، بادشاہ کسرا کشگ بیتہ، چوکا کشتہ و چوک گوشگیں باذان تو منی حکومت بمن۔ ہمیں وقتی باذان اسلام کاری، ایمان کاری، تابدار بی اسلام، باذان بی ہم بادشاہ ہمیں منطقہ یمن۔ ہمیں اسود العنسی ہمیں وہدی در آتک۔ نہ، باز مردم، اسود عنسی ہمیں کاری کتہ کہانہ، ہمیشہ یک کوہ نشتہ، کہانہ کتہ، سحری کتہ، مردم آتکگن، آیان کرا یا حال داتگن، یہ کار بی، آ کار بی، جریندی بلاہیں دراجیں مردمی، پہلوانی، ہاں، فباز مردمان اشیا ہمیں تونت رد بدیاں۔ ہمیں وقتا یہ حبر حال بی، وتاری پیغمبری دعوت دا، گوشتی یہ ہر کار کنو، منا ملائکہ نازل بہ می سرا۔ دو ملک نازل بی می سرا، یک ملک نام نی شقیق ہیں و دومی نام شریک ہیں۔ یہ چہ آسمان کایاں، ہر کار کنو، من چہ آسمان، من پیغمبری ہوں۔ چہ اد باز مردم رد آتک، ہمشی تابدار بی۔ ہاں، عمرو بن معدی کرب ہم بازیں مردمی ہمشی تابدار بیتا۔ اشی کم کم قوتی باز بی، جیشی بلاہیں جماعی کو، آتک صنعا پاتخت یمن، تونت باذانا بکشی، بازیں مردم تتکن شتن، صحابیاں لہتے تتکن شتن۔ یک صحابی ہمدا رسول اللہ راہ داتگا نام المہاجر ابن ابی امیہ المخزومی، ایشی ہاں دراتک۔ معاذ بن جبل شتہ ہما وت منطقہ وت سانگ بندان کرا، صحابی بلاہیں جلیلیں عظیمین ہمدا مدینہ رسول اللہ، یمن رسول اللہ راہ داتگا، یہ ملک درو کامل قبضہ کو۔ بازان جنین سانگی کو۔ ہمدا دعوتی کو وتی پیغمبری، وتی منا من سرا ایمان بیارے، ما اللہ سبحانہ و تعالی پیغمبروں، من رسولوں، چو محمد رسول بیتہ، ما رسولوں۔ فیہ ساعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کاگدی راہ دا وت والیان سرا، مسلمانان سرا، اشیا فتنہ یا کوشش کنے، اشی فتنہ یا گار بکنے، جہد بکنے، اشیا میلی تقدم کن، مردم فتنہ ببن، چہ اسلام ردہ بکنن۔ فہمی کاگد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالہ آتک صحابیان سرا، صحابیان وتی کامل جہد کو چتون تاں بیایاں اسود کرا، اسود لوگا حملہ بکنن، اسود کشگ بی۔ پدا الحمدللہ یہ منطقہ درو اسلام آئی جنین، بعدان جنین ہم مسلمان اسلام سرا آگا، وتی ہمکاری کو، کمکی کتن۔ بازی ہما مسلمان ہما ہست ہموداں ہمراہ بیتن گو مسلمانا، چہ یہ فتنہ، بلاہیں فتنہ اللہ سبحانہ و تعالی مسلمانا آزاد کو چہ یہ فتنہ۔ پدا یمن مردم اسلام واپس آتکن و ہمے شپا کشگ بی اسود العنسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابی حال داتن، یہ فتنہ، مزنیں فتنہ اللہ سبحانہ و تعالی یعنی ختم کو، وت اسلام دین الحمدللہ ظاہر کو۔ لیکن چہ یہ ہم فتنہ یا مزنیں فتنہ یہ، یکی دعوت، پیغمبری دعوت کو، یکی ہستہ چہ اشیا مسترہ، چہ اشیا گیشترہ، باز فتنہ کو، باز اشی دعوت شنگ بی، نہ، یکی نام تی مسیلمہ الکذاب۔ رسول اللہ گوشتی مسیلمہ الکذاب۔ یہ مسیلمہ کذاب ہنچو کاگدی راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ بنی حنیفہ یا، بنی حنیفہ ہنی ما شمئے ملک ریاض، ریاض ما شما گوشیں پاتخت سعودی ہم دانشتگن۔ فشیا کاگدی راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، من مسیلمہ رسول اللہ الی محمد رسول اللہ، السلام علیکم۔ گوشتی، من مسیلمہ رسول اللہ ہوں۔ یہ کاگدا راہ دیوں محمد ہاں رسول اللہ، یعنی من نگایوں تو رسول اللہ ہے۔ گوشتی، ان الارض لنا نصفان، یہ زمین دو بہریں، یک بہری مئیگیں، مئے پیغمبریں، و یک بہری شمئیگیں۔ یا رسول اللہ محمد، نیم زمین شمئیگیں، نیم زمین مئیگیں، لیکن قریش قوم لا یعدلون، لیکن قریش شما ہنچیں قومے، عدل شمارا نیے، انصاف شمارا نیے۔ شما لوٹے دراہیں دنیا یا شما وت مستر ببے، وت پیغمبر ببے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے نفر، ہمے کاگدی گون تا، جستی کتا، شما چے گوشے؟ شما ہاں چو گوشے، مئے پیغمبر گوشی مسیلمہ۔ گوشتی، ہر بہ نفر کشگ مئے اسلام جائز نہ، نفرا بکشن، باید شما کشگ بیتے، چی شما مسلمان ہنی کفر کنگائے، لیکن اسلام توکا نفر کشگ نبہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا ہمشی جواب دا، من محمد رسول اللہ، چہ محمد رسول اللہ، الی مسیلمة الکذاب۔ یعنی آئی وت مسیلمہ نامی کو کذاب، چہ ہمے جاگاہا مشہور بی مسیلمہ الکذاب۔ چہ رسول اللہ نام بست کذاب، چو مسلمان ابو جہل نام بست ابو جہل، چہ یہ ساعت ما شما ابو جہل کنے، ولا اصلی نامی ابو الحکم بیتا۔ فہاں یہ مسیلمہ یک مزنی قصہ یہ، دراجیں تفصیلی ہستیں۔ یہ چہ یہ اندازہ ما شما مسیلمہ قصہ گوا، انشاءاللہ دومی حلقہ یا بیان کنے۔ ہمے احداثاں خاصتاً مستریں و شرتریں عظیمتریں حدث یہ سالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.